سن تراکتورچوسون دا. والسلام، تراکتور فرق ائدر. یاشاسین. یاشا. تام تورک میللتی. سلام. واقعاً شرمنده‌ایم. خواهش می‌کنم. اؤزو ده قیزیل گول ائله. بلی، قیزیل گول. بونلار حسدلرینه نارین، نارین ائله. نه فرمایش، بابا؟ تراکتور. مراغه تراکتورچولاری. هامیمیز، بیز تورکوک، تعصبیمیز ده یئتیشر، یاشاسین تراکتور، یاشاسین. جانیم تراکتور. یاشاسین. به امید بالاخره پیروزی. ان‌شاءالله قهرمانی، او گونو ده قهرمانی اولان گونو ده دئمیش، بیز ایسترسن تحویل. آی، بابا، نئچه ایلدیر بو ایشده‌سیز؟ بیز 40 ایلدیر بو ایشده‌ییک. بیزدن قاباق بیر ده آرزا گیل واردی، اونلار دا بسنه، بیر ده آسایش گیل واردی. اونلار دا بسنه. منظور بیزدن قاباق بیر اوچ نسل واردی کی، بو دوکاندا. مثلاً، بیر بوشقابا قویور. بوشقابا دا قویور. هر نه بیر ایسته‌سن، بیر کاسه، لیوانی دا وار، گیفت ده وار. منظور.